كاب أقول تلفزيون إيرترا عز السلام تانا تقبلوا زخبركم تعذبتنا كم يتمسيوم نلوم عسران شدشتون جنبس ساعات شعات تستدعوا زينة وشتن وتأن حيزلكم قريبة زلخو سامسون هايله مكتالكم بمعدام كندي نتبتا زينة أسعب مرحة السودان يوردانوس كيبان نيكاراغوان ناي وهنا ملأت السريدام مبل 3 عامتنا تنت إيرترا ودو حبرات هاجرات أديس أبان إيطاليان تتقبلهم منستر تمرتي سبحت عمامات سرعات تمرت 5 حبيرهم أب هندي استخصت حدش جير كورونا فيروس أو 53 هاجرات الجزءات التلابعهم أمونغو ناي جابان جالبان نركب روسيان بزقات ومحادقة مقجعو 7 كسارة وريدهم جرمن دو كوريان وتهدراون سأتاون زبدنا كدنفعات 8 أبومبر لولاوي بايتو السودان جنرال عبد الفتاح البرهان النقوس يردانوس عبد الله داغماوي بريزيدنت ريبابليك كيوبا ميغويل دياز كانيلن بريزيدنت ريبابليك نيكاراغوا دانيال أورتيغان بمهنيات صنبل مبل 3 عامتنا صنت ناب حزب منغستن إيرترا نا يوهانا ملأخت سريدام بسمهم بسم منغستاتومن حزبتاتومن أبسردو ملأختي اتم مرحتي ن بريزيدنت إسياس أفورقي حاغوسن ملؤ عنان نيرتران حزبان دما بلصقنان دحري ممناي كلتاو زمدناتات هاجراتهم مس إيرتران معماء كم صرحوا على الرقاقيت أبومبر الأولى بايت السودان جنرال عبد الفتاح البرهان أما الأختو أبزع عزيز تعالتنا تنتكم تخافل تحاقسكم كنكون حابن يسمع عنا قبل زمدنا إيرتران سودان ناب حدش مدرخ متحققازن شركنتن من عبالو دليتن دلونتن هاجرو دقيمو على الرقاقيت بريزيدنت ريبابليك نيكاراغوا دانيال أورتيغا بوغونو حزبታት ኤርትራ ኒካራጓን حرنت رئيس وسانه ናጽነትን ልምዓትን ዝብሉ ሓበራዊ ባህግታት ከም ዘለዎም ብምጥቃስ ሃገሩ ምስ ኤርትራ ኣብ ሓበራዊ ክብርታት ዝተነጥቀ ዝምድና ንምድልዳል ጽኑዕ መብጽዓን ድሌትን ከም ዘለዋ ኣነጺሮም مبر 30 عامت ناصنت إيرترا ودو حبرات هاجرات نيويورك باستفلاليه نطفታት ተጸምቢሎም ካብቲ ቦታ ንዝበጽሐና ዜናው ጸብጻብ ገረ መስቀል ገረዝጊህር ከርቦዩ قواميت وكيل إيرترا أبو دب حبرات هاجرات أمباسادر صوفيا تصفى مريم بمخنيات زخري مبل 3 عامت ناصنت إيرترا أمباسادرات استفلاليه هاجرات أبتو دب بمانزا استساتفوا أخيبا وديبا منستر قدات وصيات عثمان صالح بزعبا مختي إيرترا نبدوهتات لبدا كوفيد-19 نتساتفتا أبزهابا مجلسي منقست إيرترا بزوصدون كل زيقا بنقحات استساتفولون موياوين تعنا بدمعنت استواسئولون ترير قطعتاتن سقومتتاتن نكبيت سعبينات نايت لبدا بأزيو تحت ملكفتن موتن نمقوصار كمستخأل أبريهو منستر عثمان صالح موداتا أمل العالم أنصار لبدا كوفيد-19 أبزكاير زولك ألسي أب قدما جنبار نزركبو موياوين تعنا بحفشة موياوين تعنا إيرترا دما بقندو سلاتي زي حلل سعرو من توفاينتو من لعل مسقانا أقريبو أبتا قطامي نهابتا مرشاتات إيرتران نويحك ألسن ناصنتن لولاونتن زنصبارغ حاصير فيلم تساتفتي قريبو أبتي مدبس تساتفو أمباسادرات نصنعات حربنينتن قراصنتن حزب إيرترا زلوم أدناقوت بمغلاص باغاطامي مبل 30 عامت ناصنت ني بريزيدنت إسياس أفورقي ملوطعنا نيرترا دما سلامن بلصقنان تمنيام أبتا غاطامي مغتل وانا صحفي حبرات هاجرات أمينة محمد مغتل وانا صحفن فليت أمخاريت أب قدات أفريكان كريستينا دوارثي مغتل وانا صحفن لعلويت تصوعت بيت صحفة مكتتال أبستحت درجة معوال زركبا هاجراتن في كاتام لكاتو تعزابيت مسيان حبرة أفريقيا أمباسادر فاطمة كياري كمون أبتكالات حبرة هاجرات صرح إيرتراويانن محازوت إيرتران زركبوهم أمباسادرات ساتفهم نيرام فليل أخود بحبرة هاجرات أب رفرندم إيرترا زنبرة مستر سمير سامبار دما باكالكم مستساتفة اتزبس حنا حبرتها أفليتو بتمساسالي أبستفلالي هاجرات زنبر إيرتراويان زخر مبل 3 عامت ناصنت إيرترا بوسن تساتفهم بمانزان يصنبلوا لهم أب إثيوبيان إيطاليان ناستخايد سنة سرعات ጸብጻባት በጽሕና له دانيال قبرو كوربيو
ب23 ግንቦት ኣብ ከተማ አዲስ አበባ ኤምባሲ ሃገር ኤርትራ በኢትዮጵያ ከምኡን ቋሚ ልኡኽ ኣብ ሕብረት አፍሪካን ቁጠባዊ ኮሚሽን ውድብ ሕብረት ሃገራት ኣብ አፍሪካን ኣብ ዝወደቦ ጽምብል አምባሳደር ሰመረ ርእሶም ኣብ ዘስምዑ ቃል መበል 30 ዓመት ጽምብል ናጽነትና ኣብ ዘበነ ጸረናይ ምትእኽኻብ ባህልናን ክብርታትናን ዝኾነ ለበዳ ኮቪድ-19 ነሕልፎ እኳ እንተለና ከም ሃገርን ህዝብን ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ኣብ ዝበረኽናሉ ይካየድ ምህላው ዝያዳ ፍሉይ ይገብሮ ክብል ገሊጹ እቲ ንኽብርን ርዝነትን መዓልቲ ናጽነት ብዘንጸባርቕ ስነ-ጥበባዊ መሰናድኦታት ዝተሰነየ ጽምብል ንህሉ ኩነታት ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ግምት ዘእተወ ብምንባሩ ኣብ ውሱን ኣካላዊ ተሳትፎ ኣባላት ኤምባሲ ጥራይ ዝተሓጽረ ብምንባሩ ኤርትራውያን ነበርቲ ኢትዮጵያ ብማንዛ ከም ዝተሳተፎ እቲ ዝበጽሐና ሓበሬታ ነጺሩ ኤርትራውያን ነበርቲ ኢጣልያውን ብተመሳሳሊ ብመሰረት ኣብታ ሃገር ጸኒዕ ዘሎ ቅጥዕታት ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ብ23 ግንቦት ኣብ 17 ከተማታት ብውሱን ቁጽርን ኣብ ክፉት ቦታታትን ብድምቀት ከም ዝጸንበልዎ ካብ ቤት ጽሕፈት ህዝባውን ኮማውን ጉዳያት ዝረኸብናዮ ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ከተማ ሮማ ዝተኻየደ ጽምብል አምባሳደር ኤርትራ በኢጣልያ አቶ ፍስሐ ጽዮን ጴጥሮስ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣብዚ ፍሉይ ሃገራውን ይሕን ሕቡን መንፈስን ዝሰፈኖ ቅንያት ንመላእ ህዝቢ ኤርትራ ንመንግስቲ ኤርትራን ሙዕታት ሓይልታት ምክልኻልን ዮሃና ድሕሪ ምባል ናይ ሎም ዘበን ዝኽሪ ናጽነትና መበል 30 ዓመት ምዃኑ ጥራይ ዘይኮነ ዓበይቲ ውድህታት መኪትና ዝበጻሕናዮን ናብ ሓድሽ ተስፉን መድረኽ ንሰጋገሩሉ ዘለና እዋን ነኽብሮ ብምህላውና ፍሉይ ስምዒት ክፈጥረልና ባህርያዊ ምዃኑ ገሊጹ ኣብ ኢጣልያ ካብ 21 ክሳብ 24 ግንቦት ኣሽሓት ኤርትራውያን ብማንዛ ዝተኸታተልዎ ዑደት መኻይን ባንዴራን በልብሊ ናጽነት ንምምጻእን ንምዕቃብን ዝተኻየደ ጅግንነት ዘንጸባርቕ ሰነዳዊ ቪድዮታት ገስጋስ ልምዓታዊ መደባት ዘርኢ ፊልምታት ከምኡውን ንባህልን መንነትን ህዝቢ ኤርትራ ዝገልጹ ባህላውን ስነ-ጥበባውን መሰናድኦታት ዘጠቓለለ መደባት ብመርበባት ሜድያ ማሕበረኮም ኣብ ኢጣልያ ከም ዝቐረበ እቲ ዝበጽሐና ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ نعم لوم 26 ግንቦት ኣብ መወሸቢ ማእከላት ዞባታት ማእከል ጋሽባርካ ሰሜናዊ ቀይሕ ባሕርን ደቡብን ብስተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 4 ዜጋታት በኮሮና ቫይረስ መልካፎም ተረጋጊጾም ንሳቶም 24 ኣብ ኣስመራ ዞባ ማእከል 13 ኣብ ዞባ ጋሽባርካ ማለት ሓደ ኣብ ዓሊ ግድር 2 ኣብ ኣዲባራ ሓደ ኣብ ባረንቱ 5 ኣብ ጎልጅ ሓደ ኣብ ኣምሓጀር 2 ኣብ ቁርደት ሓደ ኣብ ፖርቶሳዋ ከምኡን 2 ኣብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓደ ድማ ኣብ ዓረዛ ዞባ ደቡብ ተወሺቦም ዝጸንሕዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ክንክን ክግበረሎም ጸንሑ 19 ኣብ ዞባ ጋሽባርካ 4 ድማ ኣብ ዞባ ማእከል ብጠቕላላ 23 ዜጋታት ሓውዮም ተፋኒም ኣለዉ በዚ መሰረት ጠቕላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 3988 በፂሕሎ 3472 ካብዚኦም يوم زتفانو 14 بموت استفليو 202 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትር ጥዕና 26 ግንቦት 2021 ሚኒስትር ትምህርቲ ዝርግሐ ትምህርቲ ንምርግጋጽን ኩሉ ዕድል ትምህርቲ ዝረኽበሉ ባይታን ምፍጣርን ኣብ 30 ናይ ናጽነት ዓመታት ሰፋሕቲ ዕማማት ስርዓተ ትምህርቲ ከም ዘሰላሰለ ሓቢሮም ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤል ንዘዳለዎ ዜናው ጸብጻብ ዳናይት ገብረ ህይወት ከተቕርበያ ሚኒስትር ትምህርቲ ምዕሩይ ዝርግሐ ትምህርቲ ንምርግጋጽን ኩሉ ዕድል ትምህርቲ ዝረኽበሉ ባይታን ምፍጣርን ኣብ 30 ናይ ናጽነት ዓመታት ምስ ብቕዓት ተምሃሮ ዘቃነን ብኽነት ዘወግድን ስርዓተ ትምህርቲ ማለት ካሪክለም ንምትእትታው ዕቱብ ስጉምትታት ከም ዝወሰደ ኣብቲ ሚኒስትሪ ሓላፊ ጨንፈር ምውጣንን ምምዕባል ስርዓተ ትምህርቲ ኣቶ አብርሃም ርእሶም ገሊጹ ብ1982 ዝተዳለወ ካሪክለም ኣብ ሓራን ሓውስ ሓራን ቦታታት ሃገርና ይስራሓሉ ከም ዝነበረ ድሕሪ ናጽነት ድማ ነቲ መግዛእታዊ ሰረት ዝነበሮ ስርዓተ ትምህርቲ ብሓድሽ ኣገባብ ንምትክኡ ሓያል ስራሕ ከም እተዓመብ ብምብራህ ኣብ 1995 ንማእከላይን ካልኣይን ደረጃታት ዘገልግል መጻሕፍቲ ብኤርትራዊ ዓቕሚ ተዳልዩ ናብ ኣብያተ ትምህርቲ ከም እተዘርግሐ ሓቢሮም ኣብ ካልኦት ሃገራት ሰሪሖም ነዊሕ ተመኩረታት ዘለዎም ስሙያት ዝኾኑ ክኢላታት ኣሳቲፍና ዝገበርናዮ ነዚ ካሪክለም እዚ ኣብ 1997 ንካሪክለም ዝሕግዙ ክልተ ዓበይቲ መጽናዕትታት ከም ተኻየዱ ዝሓበር ኣቶ አብርሃም መሰረታዊ ለውጥን ምትዕርራይን ንምንዳይ ዘይናዓቕ ኣበርክቶ ከም ዝነበሮ ብምጥቃስ ውጽኢታውነት መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዝግምግሙን ዝሃብቱምን መመላእታ መጽናዕትታት በብእዋኑ ክካየዱ ድሕሪ ምጽናሕ ኣብ 2002 ዝወፀ ካሪክለም ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ይስራሓሉ ከም ዘሎ ኣነጺሩ እቲ መጽሓፍቲ ተዳልዩ ምልላይ ተገይሩሉ ኩሉ ኸኣ
أب حتمت بقية مالتي لتحاتمو أب إيد تمهارين ممرن بسيو حجي إزي أبي أتشيفمنتي أبي عوض ولا حتى تيزي أبي سلاح نايتي كاريكلم زبال قلون أبز مدايزي تعويتنا إنا نبل بزي كازي سرعة تمرتين وتيز علم كخون أجباب أمهاهرا نتمهاراي زما أكلن زسات فن مقبارو بقعتو زحلوان ممهارن مستمهارن سفيح قرب تمرتي زكاتته متأنو زحلوان تزامادن كوينو نخلو قدنا أوي معبالة تمهارا بعبي دما مسناي هاجر استراتيجي لمعزز سما مع كوينو كم التدالوة أفليتوم تيزلوا بلجاتات زي حجي وصيو زلو مصحفتي نبعلو سبايرال وي كاب زتحاته فلتات بقيسو مس عقمن ايتم تمهارو ناترأي بب درجو خا اتفلتات ناتنطقه نعمقه يزخيد مالتي سلازي ملؤ زخونه فلتات ني حدا نجر كتحزم يخئل كم زامسل وداد بانايتي كاريكلم أتناي قدم قال زنبره بزحات عينتات تمرتي كم زامسل أجمع قال نيرنا أتي أسرار عنايتي أرستات سيكونسينج زبال درجة تاشمو بهاوري ببي خستاي ببر استوز تقمته متححز متأثر من قوتنا يتخسيات قال خير إخا كم زامسل حدا أجمعت قال سلزنا برتناي قدم قال النقطة لازنا برنا أجمعت زتلوليو ثم عراري بز من قد زي كم زوج مقوارو زي حجي حدا بلج نايت كاريكلمنا تبعيلو تقاس قال يخل بدواتات بزملك الدما حصرت كيلاتاتن أما خرتن مسارتاوينن أقدستن قربات كمون واحد سلطنا نممهران كابتوم كند مخانم بمحبار أبيات تمرتي زتمالئك قرب زرخبالو كونتات مفتار أقداسي مخانو أزخاخيروم سرعة تمرت هاجرنا أب تكبار انت زي كوينو أب قياسان تحستون زقانن تأقامات كم زي بلون تواداداري مخانن زد أغساعتو أبراهام جنفر موطانن ممعبالن سرعة تمرتي كل ساكاري كلمن مكياد قانقوا ده أب مأكلاي درجة بزسفحن متأتتاو كمون تمرتاوي مدبات بمراخبي بوزحان نمبزح مدبات توتينو يسرح كم زلو كليسوم أبز حالة بسالسانة نتنت عامتاتا بنو الزوابورو استوادده محبراوي أقول قلت أمترنا بعدتات العلا استوادسو كم زغبرئي تغليصوم وكيل يرينا جمال معيتل كان زدالو صبصاب شيشان مسغنا كتقربيا أب زوبا سميناو قيح بحري نؤزوبا فورو كساب زرحق كبابيتات استواددات تكالات محبراوي أقلقلوت أب من نبابرو نبر ترقات كم زفترا أما حدارت نؤزوبا آتو عثمان عرفا قليصوم نيرينا أبزها وحابريتا آتو عثمان كاب تبحنا صنت بزجمر وفري أب كلن من محضرات كبابي مسرتاو محبراوي أقلقلوت سلستوادده فاحيلا زنبرا عدتات كم اتتأرنفا أبريهم أب مداي تمرتي كرمنات النت سلسة طراي زنبرا أبيات تمرتي أبز وانزي 4 كم زبزحا بومن صردما تساتفو تمهارو أب تمرتي أزيو كم زعابي أنزيهم نفس وقف من محضار كبابي دي تمرتي زي بالله هرقاوني يبلنا نبزوانتي أبز زرحق كبابيتا أبيات تمرتي اللوانا سلزي اتناي تمرتي بتعمي قصاب زرحق خبابي تزرقعو تعنا حبرة السبن موحاس بستخيرة عرون قطر تكالات تعنا بسلستمي تميتاويت كم زعبي ازدقسة آتو عثمان عب تكالات تعنا أننا تملالسا كنك قدمن دحرن حرس زقابرا عديتاتن شافنا كتابة رؤي معبالة كم زمزقبه أرديهم شدش تكالات تعنا حانتي هلسنتر ابزلاتنا مدبرت عنا برافلين لنا مدبرت عنا بالحزين مدبرت عنا بربروبيا مدبرت عنا محفيد مدبرت عنا بأمري شدشت تكاله نايت عنا لوانا زي شدشت قلي لبرقلوت هيكون نزقورو دالا ديوان زي نالوات ولا مولو بمولو تنايت عنا تفتحين كزيبنا
ብጣዕሚ ዓብይ ሽግር ፈቲሕና ኣለና ብፍላይ እዚ ጎቦታ ነቲ ንኡዞባ ሰንጢቑ ዝሓልፍ ጽርግያ ባፅዕ ዓሰብ ከምኡውን ድሒሩ ዝተሰርሐ ጽርግያ ዓዲ ቀይሕ ፈሮ ኣብ ምምዕባል ማሕበረ ቁጠባዊ ንጥፈታት ከባቢ ኣብ ምጥርናፍ ዓድታትን ዓብዪ ኣስተዋጽኦ ከም ዝገበሮ እውን ገሊጹ ኣቶ ዑስማን ዓረፋ ኣብ መወዳእታ ኣገልግሎት ቴሌፎን ንምውዳድ ብዝተኻየደ ወፍሪ ታወራት ተተኺሉ ትሕተ ቅርጺ ተሃኒጹ ኣገልግሎት ተንቀሳቓሲ ቴሌፎን ብባሮ 8 ዝጅምራን ናይ ጎደና ቴሌፎናትን እኳ እንተተኣታተወ እቲ ንኡዞባ ብጎቦታት ዝተኸበበ ምዃኑ እቲ ጸገም ገና ብምልኣት ከም ዘይተቐንጠጠ ሓቢሮም 50 ዓድታት ዝጥርነፍ ንኡዞባ ፈሮ ኣስታት 9300 ስድራ ቤታት ይነብሮኦም ኣብ ዞባ ዓንሰባ ብምኽንያት ሃገራዊ መዓልቲ ሓምላይ ወፍሪ ብምውሃድ በዓል ስልጣን ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ጨንፈር ሚኒስትር ትምህርትን ተማሃሮን ሰራሕተኛታትን ዝተሳተፎ ኣድማዓ ንጥፈታት ኣብ 9 ንኡስ ዞባታት ተኻይዱ እቲ ካብ 15 ሳብ 23 ጉንቦት ኣብ ኣብያተ ትምህርቲ ትካላት መንግስቲ ኣብያተ እምነት ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ቃላት ቦታታትን ዝተኻየደ ወፍሪ ምኹዓት ንፈልሲ ዝኾኑ ጎዳጉዲ ምኹስኳስ ኣግራብ ፅሬትን ካልእን ዘጠቓለለ ነይሩ ወኪል በዓል ስልጣን ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ኣብ ዞባ ዓንሰባ ኣቶ ኸሰተ ተስፋፅየን ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ዝተዓመ ስራሕ ኣካል ናይቲ በብእዋኑ ክሰላሰል ፀንሐ ናይ ምግራብን ምዕቃብ ማይን ሓመድን ንጥፈታት ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ክራማት 2021 ዝትከል ልዕሊ 1 ሚልዮን ፈልስታት ተዳልዩ ከም ዘሎ ገሊፆም ተሳተፍቲ ብወገኖም ምግራብ ምስ ምርጋእ ኣከባብን ህይወት ደቂ ሰብን እንስሳታትን ምትእስሳር ስለ ዘሎ ድልውነቶም ንሰብሐ ስራሕ ኣረጋጊፆም ኣብ ዞባ ዓንሰባ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሐ ልዕሊ 80 ሓምላይ ክለባት ኣለዋ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዝና ክንምለስ ኢና ምትክታልኩም ትቅፅሉ ደጊምና ብክብር ንዕድም ኣብ ህንዲ ዝተኸስተ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ኣብ 53 ሃገራትን ግዛኣታትን ከም ተላብዐ ውድብ ጥዕና ዓለም ብ26 ጉንቦት ኣፍሊጦም እዚ ሓድሽ ጅር ቫይረስ ካብታ ቀዲሙ ፀንሐ ብዝያዳ ናህሪ ከም ዝላባዕ በዚ ድማ ሰብኣዊ ክሳራታቱ ቀሊል ከም ዘይከውን እቲ ውድብ ኣጠንቂቖም ኣቀዲሞም ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ብሪጣንያን ብራዚልን ዝተኸስቱ ዝተፈላለዩ ጅራት ኮሮና ቫይረስ ንመጠን መልከፍትን ሞትን ናይቲ ለበዳ ከም ዘበረኽዎ ፀብጻባት ይሕብሩ መጠን መልከፍትን ሞትን ኮሮና ቫይረስ بخفيل كم زقول لك واي حبر انتلو ببقوانو زخصت زلو جرات نايت حمام كبيت عنا وسقات كم زفترقنا كيلاتاتي امتهم مودة تخلتشان 19 استخصتن زاقيت مقتئي زي ترخون لبدا كورونا فيروس زاقيت بدرجة عالم لعلميتن 6 مليون سبات لخيفون لعل 3.5 مليون كازيفون اللهم ኣብ 26 ጉንቦት ኣብ ሞንጎ ኣብ ምግፋፍ ዓሳ ዝተዋፈረት ናይ ጃፓን ጃልባን መርከብ ሩስያን ብዘጋጠመ ሓደጋ ምግጫው ብውሕዱ 3 ጃፓናውያን ገፈፍቲ ዓሳ ከም ዝሞቱ ተቃሊሖም ጠንቀትን ክልቲአን ሃገራት ኣብ ዘዳውብ ማያት ኣካል ዘጋጠመ ሓደጋ ዛጊት ከም ዘይተነፀረ ይዝሕበር ዘሎም እቲ ሓደጋ ብጉዳይ ኣከራኸርቲ ደሴታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዘሎ ዘይምቅዳው መሪሱ ዘጋድድ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሶም ሩስያ ክገፍዎ ካብ ዝግብኦም መጠን ከም ዝሓለፉን ዝኸሰሰቶም 14 ጃፓናውያን ገፈፍቲ ዓሳ ኣብ 2019 ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታዋ ዘይምቅዳው ክልቲአን ሃገራት መሪሱ ከም ዝኸረረ ይዝከር ብሰንኪ ማያው ዘይምቅዳው ሩስያን ጃፓንን ወግዓው ውዕል ሰላም كختمه كم زي كعلا تصبصبات يገልጹም جرمنن دوب كوريان وتهدراون ጸጥታውን ዝምድናን ከደንፈዓ ተሰማሚዐን እዚ ስምዕዝም ሚኒስትራት ምክልኻል ክልቲአን ሃገራት ሎም 26 ጉንቦት ኣብ ከተማ ሶል ዶብ ኮርያ ኣብ ዘካየድዎ ርክብ ተበፂሖም እቶም ሚኒስትራት ነቲ ስምምዕ ንምትግባር ኣብ ቀረባ መጻኢ ተወሳኺ ርክብ ከካይድ ምዃኖም ሓቢሮም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትራት ምክልኻል ዶብ ኮርያን ጀርመንን ቀልውላው ሓውሲ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ብሓባር ከም ዝሰርሑ ኣብ ትርክብ ኣፍሊጦም ጸጥታ ሓውሲ ደሴት ኮርያ መንጎ جرمنن دوب كوريان ኣብ ዝግበር ኩሉ መዳያዊ ዝምድናታት ጽልዋ ከም ዘለዎ እዮም እቶም ሚኒስትራት ሓቢሮም ቀልውላው ሓውሲ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራብ ከካየድ ዝጸንሐ ዘባውን ኣህጉራውን ጻዕርታት ዛጊት ዝጥቀስ ፍሬ ኣይተረኽቦን ዘለዎም
ኣብ ማሊ ኣብ ወርሒ ነሓሰ 2020 ዕልዋ ዝፈጸመ ጉጅለ ሰራዊት ፕሬዚደንትን ቀዳማይ ሚኒስተርን መሰጋገሪ መንግስቲ ብምዃን ነቲ ሃገር ክመርሑ ኣብ መስከረም ናይቲ ዓመት ንዝመዘዞም ኣብ ትሕቲ ቀይዲ ብምእታው ዳግማይ ስልጣን ከም ዝሓዘ ፍሊጦም መራሕቲ ጉጅለ ኮሎኔል አሲሚ ጎታ ብ25 ጉንቦት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ነቲ መሰጋገሪ መንግስቲ ክመርሑ ዝተመዘዙ ፕሬዚደንት ባህ ንዳውን ቀዳማይ ሚኒስተር ሙኽታር ዑንን ንዝተሰምዖም نستوهبهم عمام كاب متقبار كم زبخور بمخصاص كاب سلطانهم كم التعاليف ليتهم كولونيال آسامي قوتا مقلتيو وتم استمززو مراحتي مساقر من قست زعوم وكابيني لناي مساقر اوان مدبات زي بكعن زقونا دبن مخوان وعيسوم انت هنا قن هزبي بتحديش معبالتات كي تسنابده نبور علتاو نتفتاتو كأتصل بمتصوع نستعاتو ناي عصر تشمن توارح نايلوت اقزي كم زخبر حبيروم حبرات افريكان حبرات هاقراتن نابزو تصوع حبرات مجلسي بريزيدنتن قدام منيسترن مساجر منقست مالي بزي قدم خونات كلقعو بحيل الزقبر سلطان ناي مجبات مسرح دما تقبالنت كم زي بلو بمتحسساب اقاداتات كتصنعو كم زخلو هاتنقيقم بريزيدنت روسيا فلاديمير بوتينن بريزيدنت امريكا جو بايدنن ام فارز مصور حسنه قطاو ركب كم زكايدو منغستات كلتين هاجرات تمال 25 غنبت ابزوصو مغلص فليطم كلتين مراحت زمص 16 سنه اب كتما جنيفا سويزرلاند تراخيبم كزتي مخانم افنياتات كلتي منغستات حبيرام كلتين مراحتي اب رئيستي تشحكير زلو زمدنا هاجراتهم ممحياش زكايد وزته اب قدام مكات كليماو ممزبال أقرأ متحوار نمكتاء لبدا كورونا فيروس سايبراو متقعتات قدايات نيكليساو مدبات إيران قجت أفغانستان قداي سمين كوريان بيلاروسن أتو كيرام كزرارب مخانم مستو قداي كربت زلوهم تنتنتي قلتهم انتخونا قن أبز الزرربزي قولو حسم معيخون فلليات زت ببقسقاس كمزقب زلو تخولو تحوت مخانو وتم تنتنتي حبرهم من قصة أمريكا ركب كلتي أمراحتي كلم مكيادو فلليات كلتي أنهاقرات المتواب دبلوماسياوي سقوم تخوصد اللو إلو كم زأمنيو كحبر تانيحهم قدم سالستي عم برعاو ديمقراطية ريبابليك كونغو استخسته اساتو غمرا ب25 غنبوت كبيدن تخاتاتالن دحرا من قطقات اتاسعيبهم زي نتي هيوت 32 سبات زقزفن لعل 500 ابايت زعنون نتغي زقاط برتوع من قطقات اسات 12 كيلومتر كابت اساتو غمراوي امبارحيقا اب تركب كتما غوما توسخ عنوت كم زورده تحبيرهم 10 شحات نبرتن ايزال على 2 مليون حزب زنبرا ختمه ناب غربيت هاجر رواندا كم تسدون تغليصهم كابت امبا زو حاز لابا ناب 2 شنخات نايت امبا كم زو حاز زحبر صبصبات حدا كابو ناب كتما غوما غصو بممرحو توسخ كساراتات كي ورد تسقيو مصنحو زطاسو صبصبات ب25 غنبوت وحزي ناي لاباكا انت قارصي تخاتاتالي من قطقات مدرغن كم زقصل حبيرهم እቲ ኣብ ኣፍሪካ ካብ ዝርከቡ ንጥፋት እሳተ ጎመራዊ እንባታት በቀዳምነት ዝጥቀስ እንባ ኒራንጎንጎ ተወሳኺነት ጎን ወሕዝ ላባን ከጋጥም ከም ዝኽእል ክኢላታት ትሕተ ምድራዊ ምንቅስቃስ የጠንቅኦም መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ነበርቲ ከተማ ጎማ ኣብ ዝቐልጠፈ ናብ ውሕስ ከባቢ ክጉዕዙ ትእዛዝ ኣመሓላሊፍሎም زو خبركم تعذبتنا نسعد استدلالو زينا قدمي مززامنا أرسا زينا كندقملكم مراحة السودان يوردانوس كيوان نيكاراغوان يوحنا ملأت سريدهم نبر 3 عامتنا تنتي إرترا أودو حبرات هاجرات أديس أوان إيطاليان تتنبيلهم منيستر تمرتي سبحت عمامات سرعة تمرتي كم زي 3 لحبيرهم اب هندس تخسته حدش يجر كورونا فيروس اب 53 هاجراتن جزاتاتن تلابيعهم ناي جابانن روسيان جلابو تغاچين جرمن دو كوريان وتهدراون صتاون زبدنان كدفعا تسماميعن